السلام علیکم ناظرین۔ ناظرین، میں راجہ بشارت حاضر ہاں تساں نی خدمت وچ نویں پٹھواری ویڈیو نال۔ معذرت چاہنا ہاں کہ کچھ عرصے بعد تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ وجہ اس نی اے سی کہ او ماڑا سپورٹ والا چینل آ تے اج کل او کھیڈاں شیڈاں نے پروگرام لگے تے اس اپر ویڈیو بنانا، او وی تکیا کرو۔ تے کئی واری پھر اردو نی کوئی ویڈیو بنانی پینی تے اس نے وچ وی تے پٹھواری نا دیر ہوئی گشنی تھوڑی۔ اور اس واسطے وی دیر ہوئی گشنی کہ تساں پٹھواری ویڈیو ایڈی تکنے کوئی نہیں ہو تے نہ اپنے دوستاں یاراں کی بھیجنے ہو، تے جتنی زیادہ تساں تکسو انشاءاللہ اتنی اچھی اچھی ویڈیو تساں نی خدمت وچ اساں جیڑا او پٹھواری زباناں نیاں پیش کریا کرساں۔ ناظرین، اے جس ویلے اساں سوشل میڈیا تکنے آں، اپنی فیس بک، ٹویٹر تے اس طرح نیاں اے چیزاں جیڑیاں، تے اس نے پر اساں کی بہت دکھ بھریاں جیاں خبراں لبھنیاں۔ او تکو تے پوری سوشل میڈیا پر ایک پھوڑی بچھی ہونی۔ او اس نے وی جناب دہائی دینے ہونے کہ جناب، مکی سچا پیار نہیں لبھا، میں مر گئی ہاں، میں ٹھر گئی ہاں، ماڑے نال اے ہوئی گیا، ماڑے نال دھوکا ہوئی گیا، ماڑے نال اس طرح ہوئی گیا۔ ہن بہت ساریاں بچیاں جیڑیاں ہیاں، او کالج گشنیاں۔ او جس ویلے کالج سوں واپس اچھنیاں تے اچھی تے گھر آلیاں کی آخنیاں جی کہ مجھے تو فلاں سے محبت ہو گئی ہے، تو میں تو اس کے ساتھ شادی کروں گی، ورنہ میں زہر کھا لوں گی۔ اس کی ماں پیو سارے سمجھانے کہ پتر، اس طرح نی خاندان وچ شادی کرساں، تہاڑے کوئی کزن ہے، انہاں نال شادی کری سکساں، ملیراں پھپھیراں نال ادھر۔ نہیں، میں تو اسی کے ساتھ شادی کروں گی۔ آنے او دوئے شہر چ رہنا، اس نا ہور مسئلہ یہ وہ، نہیں، میں تو بس یہی کروں گی۔ اس سوں بعد جس ویلے او شادی کری کننی، کچھ عرصہ گزرنا، او بچے ہوئی گشنے، ایک دو بچے بھی ہوئی گشنے، اس نے سوں بعد اس کی خبر ملنی کہ مکی تے سچا پیار نہیں ملیا۔ ہوئی سکنا حقیقتاً اس کی سچا پیار نہیں لبھا یا اس نا خاوند جڑا آیا، او کرا ہور تاڑ شاڑ کرنا تے کوئی ہور ایسا سلسلہ آیا۔ لیکن ہن او کہہ کری سکنی، اس آپو اے کم کیتا نا سارا۔ ہن اس نے کول ہک ہی آپشن ہے کہ پاس کر یا برداشت کر۔ جے تو اس کی پاس کری سکنی کہ ٹھیک ہے جی، مکی تو فارغ کر تے تو جو کچھ کرنا ہے کر۔ اگر او نہیں کری سکنی تو برداشت کرسی۔ برداشت بیچاری کس واسطے کرسی؟ اپنے بچیاں واسطے اور اپنے جبر کرسی تے اس نے نال او برداشت کرسی۔ لیکن اگر او لگاتار ہی رونی رہسی تو اپنی صحت خراب کرسی، اپنی زندگی خراب کرسی، کتھا تک او روسی؟ یا تو ہن او برداشت کرے کہ پہلے تو اس نا اپنا چوائس سا، اس نی اپنی جناب او پیار اور محبت۔ اور اے پیار محبت نی تساں گل دساں، ایک ماڑی سٹوڈنٹ سی بچی، نوجوان بچیاں ہونیاں، معصوم ہونیاں، انہاں کی کوئی پتہ نہیں ہونا۔ کئی واری او ٹیچراں کی اے سمجھنیاں کہ اساں نے ہمدرد ہے، اساں کی کوئی مشورہ دیسن۔ تو ماڑی ایک بہت خوبصورت جی بچی تے مکی آخنی، سر مجھے پیار ہو گیا ہے۔ میں کہا، کاکا، اچھا، اے کدوں پتہ لگا اے؟ آخر سر، یہ بس مجھے پچھلے ہفتے میں پتہ چلا کہ مجھے پیار ہو گیا ہے۔ او گانے شانے سننے آں، ریڈیو، ٹی وی پر، ڈرامے، فلماں، پیار ہو گیا، پیار ہو گیا، مجھے پیار ہو گیا ہے۔ کاکا، کتھا پیار ہو گیا؟ نہیں، نہیں سر، آپ کسی اور کو نہ بتائیں گے۔ میں آخیا، نہیں پتر، مکی دسی سٹو، میں کیڑا بی بی سی پر خبراں پڑھنا ہے۔ ہے وہ ہماری جو بیٹھک ہے، وہ گھرا وچ ایک باہر والا کمرہ ہونا، بیٹھک کو انہاں کرائے پر دتا سا کسے پلمبر کی۔ کہ وہ ہماری بیٹھک میں جو عبدالحفیظ رہتا ہے، مجھے اس سے پیار ہو گیا۔ میں کہا، کاکا، تو غریب گھرانے نی کڑی ہے، تو ہور کرا اچھی گچھی سکنی نے، تو کی اوہ دستیاب سا۔ تو تو سمجھیا کہ ماڑے نال پیار ہوئی گیا، کوئی ٹی وی ڈرامے سننی ہونی ہے تے پیار شیار کوئی نہیں ہونا۔ تے اس طرح نی حرکتاں مت کرو، اے تو کی دستیاب آ، ہور تو کی کوئی دستیاب نہیں ہوسی، کوئی اس سوں اچھا تو کی دستیاب ہویا تے تو آخسیں، نہیں مجھے اس سے نہیں، مجھے اس سے پیار ہے۔ تے پیار شیار آلیاں گلاں ساریاں اسے طرح ہی ہونیاں۔ اے اس طریقے نال کوئی ایک ہزاراں لکھاں چوں ایک ایسی حالت اچھنی بندے نی۔ تے عام طور پر جڑا تساں رات و دن سمجھنے شروع کرنے کہ مجھے فلاں سے پیار ہو گیا، تو فلاں سے پیار ہو گیا، او وقتی تساں نے جذبات ہونے، تساں نی جوانی نے جوش ہونا، اس نے چوں پیار شیار آلی کوئی ایسی گل نہیں ہونی۔ ہن کیا ہونا کہ جس ویلے تساں اے سارا کچھ کری گیا، پھر تساں کی جناب بروکن ہارٹ ہوئی گئے، تساں کی ٹھیس پہنچی، تے تساں اگر لگاتار اس نے پچھے رہسو تو تساں بیمار ہوئی گئے سو، اور نہ صرف تساں خود بیمار ہوسو، اپنے ارد گرد والے لوکاں کی بھی بیمار کرسو۔ اور انہاں وچ بہت سارے ایسے ہونے جنہاں مصنوعی اداسی اپنے پر جاری کیتی ہونی۔ مثلاً تساں سنسو تے کوئی لوک اداس گانے سننے ہوسن کہ مالو بتیاں وے مائی میکوں مارو سنگلاں نال، تے او اس طرح تے اداسی نی ایک پوزیشن ایسی اچھنی کہ جتھا بندہ گانا نہیں سننا۔ جتھے تک تساں ایک غمگین گانے شانے یہ وہ سنو نا، اس نال ڈھول تماشا بھی ہونا یہ وہ، لیکن جس ویلے بندہ صحیح اداس ہونا، اس ویلے کوئی گانا نہیں سننا۔ جس روز ماں مری گشنی، اس روز بندہ کوئی دکھیا گانا سننا، ایسا نہیں ہونا۔ اے اساں اس پوزیشن وچ اپنے آپے کی آندا ہونا اور ایویں اپنے آپے کی سزا دینے آں اور اپنے ارد گرد آلے کی۔ اے جڑے شاعر لوک ہیں نا، انہاں نا چولہا بلنا۔ اے جڑے گلے شکوے، محبوب یہ ہو گیا، محبوب وہ ہو گیا، محبوب وعدے پر اچھنا نہیں، یہ نہیں اچھنا، اے انہاں نی روٹی روزی ہے بیچاری۔ اے گلاں لکھنے جناب، اے گانے لکھنے، اے سارا چیز لکھنے تے او بکنا۔ تے انہاں تے اے چیز کرنی۔ ہن اساں انہاں نے پچھے نہیں چلنا۔ ہن اے جڑیاں چیزاں ہی آں، تکو جی، اساں زندگی گزارنی، اساں کتنی دیر تک اے رونے رہساں؟ اساں نال بڑے بڑے واقعات ہونے، جس طرح لوک آخنے کہ یارا تو تے گل کرنا بہت آسان آ۔ او ٹرکاں آلیاں نے پچھے لکھیا ہونا، پاس کر یا برداشت کر، پاس کر یا برداشت کر، یا لکھیا ہونا تو لنگھ جا، ساڈی خیر ہے۔ ہن زندگی نا بہت سارا فلسفہ ہے، ٹرکاں اور رکشیاں پر وی لبھی گچھنا۔ اساں ہن کتنی دیر تک روساں؟ تکو، لوک تاں آخسن، یارا تو مذاق ڈارنا پیا، اساں نے اوپر بیتی ہوئی، اساں پر وی بیتی نا۔ اساں نا سرا نا سایہ ختم ہوئی گیا، اساں نے والد صاحب فوت ہوئی گئے، اساں نی والدہ فوت ہوئی گئی، لیکن کیا اساں انہاں نال مری گئے ہاں؟ آخر ترے دیہاڑے بعد پھوڑی چاہنی پینی اور اپنی زندگی جیڑی ہے وہ گزارنی پینی، اپنا نواں سٹانس گھنی تے اپنی نویں اننگز شروع کرنی پینی۔ دو ترے چیزاں ہونیاں ناظرین، یا تے اے ہونیاں کہ تساں جس ویلے کوئی مشن کرنے ہو، جس ویلے وی کوئی نکا جا وی کم کرنے ہو، سڑک ہی پار کرنی تے تساں سڑک پار کرنے واسطے گچھنے ہو تے ہک موقع ایسا ہونا کہ جس نے اپر تساں واپس اچھی سکنے ہو۔ ہک موقع ایسا ہونا کہ تساں اس جگہ پر پہنچی گچھنے ہو کہ ہن واپس اچھنا تساں واسطے موت ہی ہے، تساں اگے ہی گچھنا۔ اور اے جڑا سٹک ان دا مڈل ہے، سڑکاں نے بشکار کھلی رہنا، پھر تو اس کی موت نی دعوت ہی۔ جے تساں مڑی اچھی سکنے ہو تو تساں مڑی اچھو، جے تساں اگے گچھنے ہو تو اگے نکلی گچھو، لیکن ایک جگہ پر سٹک ہوئی تو اتھا واویلا کرنے نا کوئی فائدہ نہیں ہونا۔ ہن بہت ساریاں گلاں اے ہیں کہ اساں ایک فلمی ڈرامہ بنایا ہوا، مطلب ایک اپنے آپ ہے کہ وہ ایویں ہی ایک ٹینشن دتی ہوئی، جڑی حقیقت وچ ٹینشن کوئی نہیں۔ او عمر شریف اساں نے کامیڈین، بڑے اچھے اداکار سے، او اللہ کی پیارے ہوئی گئے، اللہ انہاں کی جنت نصیب کرے۔ او آخنے سے کہ فلم سی دل والے دلہنیا لے جائیں گے، کہ او امریش پوری صاحب جڑے او کاجل کی آخنے کہ تو نہ اس بندے نال بیاہ نہ کرسیں، فراڈیا آدمی ہے۔ اور او بیچارہ صحیح آخنا، کیونکہ جس ویلے فلم شروع ہونی تے او دکان بند کرنا ہونا تے او بہانا بنانا جی ماڑے سرا نا درد آ، میں اسپرین گھننی، تے دکاناں نے اندر گچھنا تے اتھوں او بیئر نیاں بوتلاں شراب گھنی تے نسی گچھنا۔ تے او جس ویلے تکی گھننا کہ اے بندہ فراڈیا آ اور لاابالی جیا، تے میں اپنی بچی اس کی کس طرح دیاں، تے او صحیح سوچنا سا نا۔ اس نے صبح تو بہانا کری تے اس نے گھر بڑی گچھنا، اس نے اگے بیاہ ہویا ہونا، او اس کی آنی نسی جلیا یا کج کریا یا اس طرح نہ کوئی سلسلہ کریا، تے نہیں نہیں، میں تمہارے ماں باپ کو بدنام نہیں کرنا چاہتا۔ تے اتھے انہاں نے مہندی چ وی نچنا تے گانیاں چ وی نچنا۔ اللہ نے بندیا، تو کس واسطے پیا سارے کم کرنا ہے؟ اس واسطے پیا کرنا ہے کہ جناب اس نے ابے نے پیسیاں پر مہندی وی ہوئی گچھاں، مانیاں وی ہوئی گچھاں، آخر وچ پھر میں اس کی گھنی گچھاں۔ اور لوک وی تکنے پے۔ اچھا، جس ویلے ہن آخر پر او ایک سین آ جڑا اس فلم میں تباہ کری سٹیا معاشرے کی، کہ جس ویلے امریش پوری صاحب اس نے باہ پکڑیا ہونا تے باہ چھوڑی تے اس کی آخنا، جس ویلے او گڈی گچھنی ہونی کہ جا بیٹا جی لے اپنی زندگی۔ اے ڈائیلاگ اس طرح نہیں سا ہونا چاہیے نا، کسے ہور طریقے نال ہونا چاہیے کہ بیٹا اگر آپ کی مرضی ہے تو جاؤ پھر، لیکن اے جی لے اپنی زندگی تے کیا مطلب؟ بھائی تو وی تے اس کی ایک اچھی زندگی دینے نے چکرا چ سے نا، تو جڑا سارا کچھ آخنا سے، یہی آخنا سے کہ اساں نے بچیاں کی ایک اچھی زندگی لبھے۔ بہرحال جو وی ہے، وہ آخنا جس ویلے تے وہ کڑی نو دوڑنی، ادھروں ٹرین ٹری پینی۔ ایک ٹینشن اور ایک چیزاں ہوئی گچھنیاں جناب، کدے ہتھ اچھنا، بالکل انگلیاں نال لگنیاں، کدے پھر فاصلہ ہونا، ٹرین تیز ہوئی گچھنی، زنانیاں جڑیاں فلم تکڑیاں پیاں، رونیاں پیاں، ہر طرف چھکا چھک، چھکا چھک، ادھروں پی ٹرین نسنی، ادھروں پی جناب کاجول نسنی، ادھروں پی شاہ رخ لمکی لمکی تے اس نی باں پکڑنا تے ایک پریشانی تے ایک کوئی چیزاں نا پورا ماحول بنیا ہونا، بچی عورتاں نا برا حال ہویا ہونا، بچے رونے ہونے۔ تو او آخنا، اللہ نے آ بندیا، تو اتنا ٹینشن بائی وئی، اندر گو گچھی زنجیر چھک، 50 روپے جرمانہ دے، ٹرین رکی گیسی۔ تو بہت ساریاں آسانیاں، بہت ساریاں اساں نے پرابلم اس طرح ہونے کہ اساں صرف اتنا سارا ایک کم کرنا ہونا۔ تو او ساری ٹینشن، سارا سسپینس، سارا ڈرامہ جڑا ہے، او ختم ہوئی گچھنا، لیکن اساں او کرنے نہ، اور ایویں لمیاں انہاں کہانیاں وچ پے ہونے آں کہ جناب اس طرح آ تے اس طرح آ، اس طرح آ۔ ہر بندے کی دکھ ملے، ہر بندے نال بے وفائی ہوئی۔ کیا اساں اتھے ملساں؟ اگر تساں اے سمجھنے ہو کہ اتھوں یو ٹرن ہوئی سکنا تے کری کنو۔ جس طرح میں آخیا نا کہ پاس کر یا برداشت کر، جے تے تساں کول یو ٹرن آپشن تھیا اور تساں سمجھنے ہو کہ یو ٹرن ہوئی گیا سی تے ٹھیک ہے، تے بالکل دیر نہ کرو۔ اور اگر تساں نہیں، تے جس طریقے نال تساں اس نے سچویشن وچ رہنے ہو، اس کی تساں اپنے اپر طاری کرسو تے تساں کی بیماری ملسی، تساں کی بلڈ پریشر ملسی، تساں کی شوگر ملسی، تساں کی ہارٹ اٹیک ملسی۔ اور جڑے ارد گرد دے تساں نے لوک ہے، او وی۔ مثلاً ماڑی ایک بھین ہی ہے، اگر کوئی ماڑا کوئی اس طرح نا رشتہ دار ہو، جس ویلے اس طرح نیاں پوسٹ کرنا تو ماڑا دل چیرن ہونا۔ کیا کری سکنے آں اساں؟ تے اے آ کہ کم از کم چلو جو کچھ ہونا پیا، اس کی کسے نی خاطر اساں برداشت کریے یا پھر پاس کریے۔ تے ناظرین، پاس کر یا برداشت کر۔ بہت شکریہ، اللہ حافظ۔